لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وسلم عليه. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا وسيم القوانين. ولنبي الذي ترجى شفاعته لكل وقت من الابواب المختلفين. يا اله العالمين سبحان الرسول ختم كبر من الفرما سرکار کی بارگاہ میں ہدیہ تحفہ نذرانہ تقدیرہ نقیقت پیش کرتے ہیں قبول فرما. یا رب العالمین سب کو مدینہ رسول روضہ اقدس کے سامنے جا کے پڑھنے کی توفیق عطا فرما. یا رب العالمین درود و سلام کے توسل سے حاضر اس کی رحمت فرما. یا رب العالمین سب کو برکتیں عطا فرما, سب کو بھی انسان نے رحمت عطا فرما. یا رب العالمین سب کی کافی مغفرت فرما کے جواب رحمت نے عطا فرما. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء.